أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. الشيطان الرجيم. شيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده. يحسب أن حانك لها ماله يحسب يح- يحسب أن ماله أقلده أخلده. أخلده. كلا لينبذن في الحطمة كلا لينبذن في الحطمة. وما أدراك ما الحطمة. وما أدرك ما الحطمة. أدراك ما الحطمة. وما أدراك ما الحطمة. نار الله الموقدة. نار الله موقدة. نار الله الموقدة. نار الله الموقدة. موقدة. موقدة. نار التي الله الموقدة. نار الله الموقدة نار الله الموقدة. التي تطلع على الأفئدة. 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 إنها عليهم مؤصدة. إنها عليهم مسدة. مؤصدة مفسدة. في عمد ممددة. في أمد ممددة. فإذا आप खोलिए माइक. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة ويل لكل همزة لمزة همزة لمزة همزة لمزة الذي جمع مالا وعدده الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده. يحسب बा को खींचना أن नहीं है, बा ما को जल्दी पढ़ना है. यहसब अन्न मालहू अखलदा. يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة كلا لينبذن في الهتمة وما أدراك ما الحطمة. وما أدراك ما وما أدراك ما الهتمة نار الله الموقدة نار الله الموقدة التي تطلع على الأفئدة.
التي تطلع على الأفئدة التي تطلع على الأفئدة. التي تطلع على الأفئدة على الأفئدة. على الأفئدة إنها عليهم مؤصدة. إنها عليهم مؤصدة في عمد ممددة. في أماد عماد ممددة في عمد ممددة. في أماد ممددة عماد क्यों पढ़ते हैं, عمد أم- ممددة. في أماد ممددة जी माशाल्लाह. हारिस भाई आप पढ़िए. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة. ويل لكل همزة لمزة. الذي جمع مالا وعدده. الذي جمع مالا وعدده. يحسب أن ماله أخلده. يحسب أن ماله أخلده. كلا لينبذن في الحطمة. كلا لينبذن في الحطمة. كلا لينبذن في الحطمة. كلا لينبذن في الحطمة. وما أدراك ما الحطمة. وما أدراك ما الحطمة. نار الله الموقدة. نار الله الموقدة. موقدة. نار الله الموقدة. आइन की आवाज नहीं आना चाहिए, मुंह इस तरह नहीं, मुकदा. نار الله الموقدة. التي تطلع على الأفئدة. التي تطلع على الأفئدة. إنها عليهم مؤصدة. إنها عليهم معصدة. مؤصدة. إنها عليهم معصدة. आइन की आवाज क्यों आती है, आइन नहीं है, हमजा है. मुसादा सिर्फ झटका मारना है. عليهم مؤسدة. जी जी. في عمد ممددة. في عمد ممددة. जी माशाल्लाह. एक छोटी सी सूरत है. एक चीज और यहाँ पर बता दूं, अगर इसको मिला करके पढ़ेंगे, हुमज़तिल लुमज़ा, ये तो जब वक्फ करते हैं, जब मिला करके पढ़ेंगे तो लुमज़ती निल्लज़ी पढ़ेंगे. लुमज़ती निल्लज़ी. अगर अलग अलग करके पढ़ेंगे तो लुमज़ा अल्लज़ी. ठीक है.